راننده آهسته آهسته نزدیک می شد. گوسفندان باشند از راه می گذشتند. چون راننده آنها را از دور دید، سرعت خود را پایان آورد تا اینکه با آنها برخورد نکند. همین زمان یکی از گوسفندان به قفا برگشت تا اینکه به گوسفند دیگر حمله کند. اما این ضربه او به قسمت پیش ماشین رسید و برای راننده ضرر بسیار بزرگی شد. چون یکی از این بقاها دید که راننده از راه میگذشت، با سرش به چرخ ماشین حمله کرد. رفیقش میخواست با او یاری دهد و کاری او را تکرار کند، اما خوشبختانه راننده سرعت حرکت را زیاد کرد و از آنها گریخت. این بقا در کوچه میدوید. او با ماشینی که در کنار راه توقف کرده بود حمله کرد. میخواست با شاخهایش قسمت پیش ماشین را برداشته آن را چپه کند. در این ماشین یک عائله 3 نفره عبارت از زن، شوهر و فرزندشان بودند. خوب میشد که رانندگان عزیز سرعت حرکت خود را پایان میکردند تا اینکه به این گونه حیوانات بیگناه ضرر نرسانند. راننده که با سرعت می اومد به اسبی که مقابل سمت حرکت او میدوید برخورد و هم به خود و هم به اسب بیچاره ضربه سختی زد. حمله جنایتکاران به پلیس. این دو جنایتکار خطرناک به ماشین پلیس حمله میکردند. راننده کوشش کرد که خود را از دست این دو جنایتکار خلاص کند، اما همین زمان رفیق سیمی آنها از راه رسید. اسب‌ها از دست کشاورز گریختند. کشاورز باشد از قفای آنها تعقیب میکرد و کوشش میکرد که آنها را به دست آورد، اما آنها برای ماشینگرد برآمدند. کشاورز کوشش کرد که حداقل از وقوع آمدن صدمه پیشگیری کند. به همین خاطر اسب‌ها را از راه دور کرد، اما اسب‌های بی‌ادب به راه دیگر برآمدند و چنانکه که شما میبینید یک ماشینی که با سرعت بلند میآمد با یکی از این اسب‌ها برخورد کرد. راننده از بین جنگل میگذشت. همین زمان آهویی که میخواست به دیگر طرف راه گذرد خود را به پیش ماشین راننده افکند. راننده هم ناخواست به او ضربه سختی زد. نزدیک بود که ماشینی که از سمت مقابل می اومد بار دیگر آهو را ضربه زند، اما آهو موفق شد که خود را دوباره به طرف جنگل بگیرد و گریزد. این ببر ناگاه از بین جنگل پیدا شد. او میخواست با ماشین حمله کند، اما راننده موفق شد که از دست او گریزد. راننده فکر میکرد که این جانور بی‌آزار است، به همین خاطر سرعت حرکت خود را کم کرد تا اینکه جانور مذکور را تماشا کند. راننده هم موفق شد که سر وقت گریزد. این بقا باشد ماشین را با شاخهایش میبرداشت. این گروه جنایتی باشد شبانه به ماشینی که در کنار راه ایستاده بود حمله کردند. آنها ماشین را به قسمت‌ها تقسیم می‌کردند و آهن‌پاره‌های آن را می‌شکستند. به نظر شما این آهن‌پاره‌ها به سگ‌ها چه لازم باشد؟ وقتی میمون‌ها این ماشین ترک شده را در گوشه از جنگل دیدند، فرصت غنیمت دانستند و به آن حمله کردند. آنها خیلی کوشش کردند که در ماشین را گشوده به آن وارد شوند و حتی موفق هم شدند. قسمت بالایی ماشین را گشودند و به ماشین داخل شدند. سراول این تمساح از ماشین میترسید و به قفا میرفت، اما بعد به خلاصه آمد که حمله کند. او اول دهانش را گشوده آماده می ایستاد و همین که ماشین به پیش می آمد او به قفا می رفت، اما ناگاه
ба қисмати пеши мошин ҳамла кард ва порчаи оҳан аз мошин канд ва хост ки бихӯрад, аммо фаҳмид ки ин оҳан ҳазм намешавад. ин ҷонвар ҳам хост ки ба мошин ҳамла кунад ва онро пора-пора кунад. ӯ аввал ба қафо медавид ва аз дурӣ бо суръат ба самти мошин медавид, то ин ки қувват ва суръат гирифта мошинро аз байн бибарад. чандин маротиба ин корро такрор кард, аммо зарбаҳои ӯ безарар буданд ва худи ӯ низ ба натиҷа нарасид. ин ҷонвар бошад ба мошине ки аз пешаш мегузашт ҳамла кард. ӯ мошинро чандин бор чаппагардон кард, мисли он ки мошин барои ӯ бозичае бошад. бо ин кор ба мошин зарба ва зарари зиёде расонд, аммо хушбахтона ронанда солим буд. ин мард бошад дар байни ҷангал бо фил рӯбарӯ шуд. фил бо суръат ба тарафи ӯ медавид ва наздик буд ки мошини ӯро чаппа кунад, аммо хушбахтона мард сари вақт гирифта тавонист. аммо фили навбатӣ бошад ба осонӣ мошинро чаппа кард, вале боз ҳам хушбахтона ки онро поймол накард. фили навбатӣ бошад бо мошинҳои майдачӯйда сарукор гирифтанро айб донист. ӯ дар масири роҳи автобус истод ва ӯро боз дошт ва ба ин тарз шишаи пеши онро шикаст. сипас дар ҳамон ҷо истода бадани худро ин гуна ҳаракат медод, мисли он ки рақсида истода бошад.